السلام عليڪم دوستو، آئون امير حسن سولنگي، توهان ڏسي رهيا آهيو Malakhra T V. Malakhra T V کي لائڪ، سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو. اڄ توهان کي ميلو ڏيکاريندس سيد مسڪين شاهه جو. ٺٽو ضلعو آ، غلام الله شهر آ ۽ اڄ توهان کي ٻيو ملاکڙو ڏيکاريندس. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو ۽ توهان کي آئون اٺن جون ڊوڙ به ڏيکاريندس، ڍڳن جون ڊوڙ به ڏيکاريندس. ان چينل جو نالو آ سنڌ سلام ٽي وي. ان چينل جو لنڪ توهان کي ڊسڪرپشن ۾ ملي ويندو ۽ انشاء الله توهان اهو ڏسندو توهان کي مزو ايندو. ته هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ملاکڙو توهان کي ٻن پارٽ ۾ ڏيکاريندس، پارٽ 1 ۾ پارٽ 2 ۾. هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو. ۽ ڪرسي جو ڪرايو 50 رپيا آهي، جيڪو ڪرسي جو ڪرايو کائيندو خدا ڪندو خاص ئي بيمار ٿينديس. وارو ڪرتا اٿو واه واه ري چريا واه چانڊيا پٽ. وڏي حامين ناهي ملاکڙي ۾ موجود آهن ميلي جا مالڪ ۽ ادا ڪلم ناهي. پٽاٽو ۽ سامهون بچ پٽاٽا بچ پٽاٽا سامهون ۽ پٽاٽو بچ واهه پٽاٽي جي تاڙي تاڙي. اچي هڻي پهرين جوڙي جوڙي. شھر پهلوان اي ون پهلوان آ اڄ ڪلھ عروج تي آ مولا ان کي وحي بخشيندو بائيڪا تي پهلوان علي مرزا شھر واريون سڪون لاٿيون اٿئي علي مرزا اسان جو استاد هو ۽ علي مرزا سخي ماڻھو هو هي به شھر آ بنياد جو پهلوان آ ۽ جنهن ٽيم ۾ ڀلو وڙهيو آ هر جڳھ تي پهلوان شعبان شھر ضلعو لاڙڪاڻو. همراهه توسان گڏ ڳالهائي ٿو. پهلوان هٿ ۾ ڏيا صدام شيدي ۽ سجاد راهوڪڙو ڀلي جوڙي ٻئي سهڻا پهلوان. سخت مقابلو، پهلوان صدام حسين شيدي. هيء ملوڪي پٽيسو، سجاد راهوڪڙو، سيد ڪلي راهوڪڙو پٽ، کنڊي خانداني پهلوانن ٻئي، هيڏانهن موسيٰ شيديء جو پٽ، ٻئي ملن جا پٽ، ڀلا پهلوان ۽ ملرسو. ضلعو. سخت مقابلو. هي ملڪ سو سجاد راء ڪڙو صدام حسين شيدي ڀلي جوڙي آ. واه واه سخت مقابلو. سڀاڻي درگاهه بلوندا فائنل تي پهرين ٻيو ٽيون وٺندس جي ها آ شيدي صدام حسين شيدي جن ڇڏي ڀوت ڇڏي صدام شيدي ٿڪ نه ڇڏي واه. واه واه ڪري مقابلو سخت مقابلو واه واه شيدي هٿ ڪري ڪري بچي ٿو هل تي لڳي تاڙي لڳي تاڙي هڪ دفعو طرفان. ڇوري جا ڪال ناجائز ئي نا ڪر. با قسم خدا جو ايڏو ٿلهو 40 ڪتا کائي ڍؤ ڪن. ٽريڪٽر، هي ٽريڪٽر اهو آهي جيڪو 2200 رپيا ڪلاڪ آهي. تيل هن ۾ پئي ڪونه اهو هلندو آهي. ڀلي جوڙي وڏيرو حيدر باقاعدي الله شيدي هاڻي ڇڏ. ال خدا گو رحم وجهيس. ۽ اسان جو مرشد سائين سڪندر شاهه جي لاء تاڙي لڳي تاڙي لڳي جيڪو سيد لاء تاڙي ڪونه وڄائيندو خدا ڪندو هٿ ۾ سر پوندو. ابا صدام باهي ۾ نه باهي ۾ ڪير به نه وڃي سائين جي لاء تاڙي لڳي. او بس بس شيدي بس او سائين. واه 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 من ماري ڇڏيس قسم آ خدا جو اهو ٽيڪٽر جو ڌڪ. ان ۾ هٿ وجهو ان ۾ هٿ وجهو. منهنجي شوقينن کي اپيل آ ته هيء بل جهڙي جوڙي آ شير باڪ آ ته ايوارڊي پهلوان آ. ابا. وڏو ڌڪ اچي ڪندو اچي رستو مان باقاعدي مل ڏسو محمد ڀائي جھلڻ واه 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 واه. دوستو هن جي آئون جيڪي ڳالهه ڪريان گهٽ آ قسم آ خدا جو هي ڪنهن طرف جو محتاج ناهي اوهان جيڪو هن کي انعام نٿا ڏيو ڦڪا اسين نه ٿيون هن کي دل کولي انعام ڏيو لڳي تاڙي شرح لاکڙي لڳي تاڙي. 100 رپيا وڏيري حيدر ناهي، 100 رپيا سليمان ناهي، سڀن شوقينن کي منهنجي اپيل آهي ته دل کولي انعام ڏيو. عوام جو شوق آ ته هاڻي صدام شيدي ٻوڙيو آ راوڪڙي کي ته اها سنگت چئي ٿي. هن شھر ڏي نهاريو جيڪا خلق آ ٺٽي ضلعي واري غلام لاور آ. هي بل کي آڻ ۽ جيڪو لطيف سرڪار چوي ٿو هي اسان کي پسند آ خود مل نه ڏنو ڪڏهن ٻيلا توهان کي درگاهه جي قسم آ وڏو ليول ننڍن کي ڏيو پر شھر کي ڏيو. دوستو قدر ڪريو شھر جو. شھر جو قدر ڪريو جيڪو مڃيل پهلوان آ پنهنجي ميلي ۾ پهرين چڪر آيو آ هاڙي ڪبوتر خبر پئي ٿي ڪبوتر نه ڌڪ ڏياريو راهوڪڙي کي شھر جو قدر ڪريو ڀلي جوڙي آ ۽ ملاکڙو شروع ٿي ويو خان مان شيري کي کپي سندرو ڪري مل اڙي هن گلاب بلوچ جو سندرو ٺهيل آ. اچي پهلوان راب ٽڳڙ، حسيني پهلوان، ماتمدار پهلوان، هي نائين جو ملا عبدالمجيد نائين جو راب ٽڳڙ پهلوان، هوڏانهن ڪبوتر خاصخيلي ۽ سوهو پهلوان. جاء سوهو ۽ پهلوان. واه واه سوهو سوهو پهلوان ڪبوتر خاص ڪري محترم شيدي جو شاگرد آ ڀلو ملا هي ميرس جي سولنگي آ جيڪو توهان يوٽيوب تي مل ڏسي سگهو ٿا ميرس جي سولنگي جي هي ڀلو دوست آ نمائندو آ يوٽيوب جو يوٽيوب جو نمائندو آ يوٽيوب تي پروگرام ڏسي سگهو ٿا سوهو ۽ پهلوان واه. وا خاص ڪري ننڍڙا وا هي خدا بخش جو شاگرد آ خدا بخش جو ٻچو آ خدا بخش جو روح آ مهربان ڪبوتر خاص ڪري هلو ڀيا سو ۽ خاص ڪري خاص ڪري خدا جو آ قابو آ وري بچي اڃا وارا پيو ڪري خاص ڪري بچي پيو خاص ڪري مهربان سو سخت مقابلو آ تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. اختر جمالي پهلوان ڪبوتر خاصخيلي. ۽ سوهو سوهو پهلوان ڪبوتر خاصخيلي. لالي کي واه لالو اٿو اٿو ٿو وڃي. هن جي مل ٿئي ٿي. طالبان بروهي کي جذبا جا ڪل طالبان ڏٺي سان وڏو. خاص ڪري سوهو آ سوهو هو ننڍڙو آ هو پهلوان ئي گهٽجي وڃي. سوهو خاص ڪري سوهو جاٿو آ. خاصخيلي پهلوان سوهو رام ٽڳڙ خير محمد جمالي هيڏا پهلوان راشد کٽراڻ راشد کٽراڻ اختر جمالي. ادا صدام کي انعام ڏيو. صدام ڀلو پهلوان آ، پيترو پهلوان آ، صدام شيدي ان مل ڀلي ڪئي آ، راشد اختر جمالي هن خير محمد جمالي راڄ رکڻ ڊيري جي جوڙي آ، ان ۾ ڪير ويهاري به ڪونه ٿو. انعام جو انهن ۾ کيج تي بل آ 500 رپيا. عبدل قيوم ناهي جو بل آ 500 خالد شوري جي ادا ٽڳڙ جي بل رکو جمالي جي بل رکو خير محمد جي هيڏا اختر پهلوان راشد کٽراڻ راهب ٽڳڙ سڄي عمر تائين خدمت ڪئي آ جنهن 15 20 سال تائين ميلو نه ڇڏيو آ ته ٽڳڙ هتان ئي کان اچي ٿو ان جي بل رکو حقدار آ راهب ٽڳڙ. هيڏا جمالي اختر جمالي کٽراڻ به کٽراڻ آ جمالي جمالي آ. واه واه راشد واه نه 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 راشد پهلوان آ تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. شاگرد آ راشد يار ويس آ کٽياڻ جنهن جي راشد سان ياري هوندي نه انهي کي پتو هوندو راشد کي انعام جو تڳڙ. واحد حسين تڳڙ ۽ پهلوان خير محمد جمالي انعام جو ڪبوتر خاص ڪي ليي واه واه سخت مقابلو آ واه تڳڙ واه. لڳي تاڙي تي ڪرڻو قسم خدا هي ادا مجيد اياز ڀائرن وانگر. ڀٽي عظيم ڀٽي. صدام هٿ بجي ها ڀٽي ملڪ ڀٽي صدام شيدي هيڏا سچ هي بيٺو شورو چي ٿو ٻه ڏينهن مون سان ڪوڙ وڙهيا نه راڙڪوڙ اسان جي ڳوٺ جو ان کي ڌڪ ڏيان شيدي ۾ دم آ ته مون سان وڙهي. 500 روپيا قيوم ناهي جو بل آ. ها تو تي بل ٿئي پيو تون وڙ. بل بل ٿئي قيوم ناهي جو 500 لڳي تاڙي. واه واه شير خان بس. آئون همراھ هتان فهمي هاء گهمدا. ان بعد هي جو ڪتا ڪهڻ لا ۽ اوهان ڪڏهن ڪتا کي کلو ٻڌائين ٻڌي هي ٺهي ڪتا ڪڏهن هتي ها اسان جي. لڳي تاڙي سائين بادشاهه لڳي تاڙي اهي دعائون آهن سائين جون هٿ پئجي ويا چلو غلام نبي ڪرندو ڪرندو سخت مقابلو آهي. خدا ڪندو لوڙهي ۾ غلام نبي شيدي ۽ پهلوان غلام بلوچ ڀلي جوڙي. اچي ويو ادا حنيف ڪيو جيڪو ڀلو گهوڙن جو سوار آهي سڄي سنڌ ۾ گهوڙا ڊوڙائيندو آهي ادا حنيف ڪيو سخت مقابلو. هن بلوچ کي به رت ڪڍڻو آ جي رت ڪڍڻو آ ها هن کي به رت ڪڍڻو آ جي. الله ڪري ڪتا ڪهي هي هي. اچي ٿو سخت مقابلو غلام نبي شيدي منهنجا مولا بلوچ بچا هڪڙي راهوڪڙي کي ٿڪا ٿيل هو ويچاري کي صفا ساهه کڻي ويا سخت مقابلو پهلوان غلام نبي شيدي. سخت مقابلو شيدي ۽ بلوچ. غلام بلوچ ۽ پهلوان غلام نبي شيدي جيڪو اسان جي ملوشين جو ٺٽي ضلعي جي ملن جو صدر آ. ال چڙهي ويس. واه صدام بچ بلوچ اندران اٺ ڏاڻ وڏي ڪارگري بلوچ ڪاريگر آ. صدام تون به رت ڪڍڻو آ توکي پاڻهي خدا ڏسي ٿو تولاء مل شورو لاء نه ويهڻو آ. سخت مقابلو خان بهادر شورو ۽ ٺاهيندا پهلوان صدام شيدي سندرو ٺاهين قيوم جو 500 بل آ ملڻ سو واه واه جاٿين ۾ ڪون ڪرندو چڱو ڏاڍو آ. آ غلام نبي آ غلام. سخت مقابلو انعام ۾ نائب حسين تڳڙ کي. انعام جو سامان سر جو سامان ٿي ويو آهي. انعام جو وار تگڙو. انعام جو ڪبوتر خاص کے لیے. واه لڳي تاڙي. واه واه واه. واه بلوچ ۽ غلام نبي شيدي مقابلو سخت. القريب مهمان پهچڻ وارا آهن. سخت مقابلو آ. امين واه هر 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 خوف خوف نه سڻ ويڙو اٿي ڪير به نه اٿي ڪير نه ٿئي مهرباني اوهان کي پر واه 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 کڙ پاڻي ڀاء کي رلي به ويڙي اهو صدر اسان رکيو آ. واه واه لڳي تاڙي بلوچ لاء هڪڙي ڀرپور تاڙي لڳي اوهان قسم آ تاڙي لڳي بلوچ لاء. هتي سڀ بلوچ قومون آهن ڀاء کي. ٿيڻ جو ارادو آ پر قوم کي ڇيڙي ڇيڙي جذبات مون ۾ ڀريو ني مون وارو ڪم لٿو هاڻي قيوم ناهي اهو 500 رپيا بلو جي شيدي پيء جو پٽ آهين ته ڇو ته مل ماري عزت سڀڪي کي پياري هي منهنجو ڳوٺ بلوچ لاء تاڙي لڳي ۽ ان جو قدر ڪريو ان جي دليري جو قدر ڪريو ڪالهه ايترو رت ڇڏيائين پوء به اچي شيدين جا وڙهيا اهڙو جوان ماري ان جو ڏک ڪونه ڪبو خوشي ڪبي تاڙي لڳي بلوچ لاء. باقي دعا ڪر پوئين مھل رھيل باقي بلوچ جو قدر ڪريو ھيڙا پٽ ڀلي مان ھن سنڌ امڙ ڌرتي تي پيدا ڪري تاڙي لڳي بلوچ جي. هوڏانهن هٿ ۾ ڏيا پهلوان بروهي ۽ پهلوان جوکيو طالبان بروهي ضمير شيدي ٻيو جوڙ ٻئي ٻئي جوڙيا تمام سٺا پهلوان آهن جهڙو ملاح منير تهڙو پهلوان ضمير شيدي طالبان بروهي پهلوان جوکيو انعام جو گلاب بلوچ پهلوان کي جنهن ماريو آ پهلوان غلام نبي شيدي پهلوان کي شيدي ڀلو مل آ ۽ ان کي مارڻ ڏکي ڳالهه آ هي پري جو آ گلاب بلوچ هتي ماڻهو قدر ڪن گلاب بلوچ جو هٿ ڍرا ٿي ويا اچي موسي شيدي جو ننڍڙو پٽ ۽ 500 ٻلا عبدالقيوم نائين جو کيري جمالي رام ٽرڳڙ تي ٽرڳڙ نائين جو مل آ 500 ٻلا پهلوان ٽرڳڙ تي ۽ کيري جمالي تي عبدالقيوم نائين جو 200 ٻلا سردار خاص خيل جو پهلوان ضمير شيدي تي منير ملاح تي پهلوان طالبان بروهي سائين سڪندر شاهه مست مون سان گڏ ويٺا آهن. جيڪي ڍڳل جي ميل ۾ گڏ هئا، سائين سڪندر شاهه مست، اهي موجود درويش هجن ۽ ڪرامت وارا سائين هجن، سائين سڪندر شاهه مست، پهلوان بروهي ۽ پهلوان مل ٿيندي طالبان، آ آ مل ٿيندي آ آ آ آ نه نه ڌڪ نه ڌڪ نه ڌڪ ڏيندي پئسا ڪير ڪونه ڏي، اڙي نڀاڳو بچي ويو. جامن جوکيا جنهن ماريو آ پهلوان طالبان بروهي کي ۽ پهلوان منير ملا ضمير شيدي هوڏانهن راشد کٽياڻ پهلوان غلام رسول شوري جو 100 بلا خان بهادر شوري تي خان بهادر شوري تي 100 بلا غلام رسول شوري جو پهلوان ضمير ۽ پهلوان منير ملا ميلو سائين. پيلا ۾ راء اڪڙائي سڏ ڪري انعام ڏيو هٿ پنهنجي منير ملا. منير ملا با ضمير با ضمير پهلوان آ ملا به ملا ٻئي ملل ابي ڏاڏي هن جو پيء ملو هن شيدي جو پيء ملا غلام حسين ۽ هن جو پيء. پهلوان نورو ملا منير ملا ها ۽ پهلوان شيدي زمين شيدي ٽنگائي پيو پهلوان ملاح بچي پيو ملاح جاٺو بيٺو آ واھ شيدي واھ تاڙي لڳي شيدي جي لڳي تاڙي لڳي تاڙي ادا هي شيدين جو گهر آ جيڪا شيدين جي لئي آ نه اسان جي ملڪ گهر لاڙڪاڻو شڪارپور ته خدا جو قسم هتي شيدين جو قدر ڪونهي ۽ شيدين جي لئي آ اسان جي ملڪ تي ۽ شيدين جو گهر اسان هتي ڏٺو آ بکر ٻڌنداسين رحيم شيدي ٻڌنداسين هيڏانهن راشد کٽياڻ پهلوان اختر جمالي اچي پهلوان خيل محمد شورو ۽ پهلوان صدام شيدي ٽريڪٽر پهلوان هٿ بجيا پهلوان جمالي راشد کٽراڻ شيدي به ڊڄڻ وارو ڪونهي. راشد کٽراڻ هيڏا جمالي نوجوان پهلوان اختر جمالي ڀلو ملا ۽ پهلوان راشد کٽراڻ اختر جمالي وري جمالي وارو ٿو ڪري، کٽراڻ بچي پيو، کٽراڻ ۽ جمالي، نه نه نه، تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي، ادا جمالي کي به سلام آ، کٽراڻ به ڌڪ. پهلوان اختر جمالي. ننڍڙي ڪبوتر خاص ڪري مهرباني جنهن مونکي 100 روپيا انعام ڏنو آ، هي مونکي هر جڳهه تي انعام ڏيندو آ، خدا بخشو. شاگرد ۽ صدام ڀائٽيو آ پهلوان رزاق ملاح جو ته ان ڇڪيو آ ته رپيٽ شيدي سندرو ڪري پهلوان صدام جو حسين سيٺ دڪاندار ان انعام موڪليو 100 روپيا سانوڻ جت اسان جو ڀاء آ موجوده ملاکڙي ۾ سانوڻ جت ۽ جيڪو صدر به ٿي رهيو آ ملن جو ان سيٺ حسين اسان ڏي انعام موڪليا 100 روپيا ميمڻ سيٺ حسين ميمڻ، پهلوان خان بهادر شورو، صدام شيدي، هيڏانهن پهلوان فراش، واه واه فراش، واه اهو پهلوان جنهن فراش جا لاهه ڪڍيا. ڦوٽو پلاري، ڦوٽو پالاري. مھرباني وڏيري مجيد ناھي طرفان ملاکڙو درگاھ جو آخري ھوندو جنھن ۾ پهرين ٻئين ٽئين تي بلا بل ھوندا.